سرائیکی وسیب وچ وسݨ والے تمام دھرتی ڄایاں کوں غیور بخاری دی طرفوں نویں سال دی مبارک ہووے۔ دوستو، پاکستان دے چارے صوبیاں وچ ٻولی ونڄݨ والی زبان سرائیکی، جیندی جھولی صدیاں دے تاریخی، تہذیبی تے ادبی ورثے نال بھری ہوئی ہے۔ اے برصغیر دی قدیم ترین زبان ہے۔ پراݨے زمانے وچ سرائیکی زبان پتݨ منارا، ہڑند، ݙیراور، اچ تے ملتان دے قدیم لوکاں دی ٻولی رہ ڳئی ہے، جیڑھے جو اڄوکے دور وچ سرائیکی آکھے ویندن۔ اڄ سرائیکی زبان ہک زندہ زبان دی طرح اپݨے رڄے کڄے ثقافتی تے ادبی ورثے نال ایں جدید دور وچ شامل تھی چکی ہے۔ ہݨ اڄوکے وقت دے تقاضیں دے مطابق سرائیکی کلچر کوں زندہ رکھݨ سانگے اتے سرائیکی لوکاں کوں انہاں دی اپݨی زبان وچ باخبر رکھݨ سانگے روہی تھل دامان دی نمائندگی کیتے اساں ایں نویں سال 2020 دے پہلے ݙینہہ سہ ماہی سویل سرائیکی کوں یوٹیوب چینل دی شکل وچ لانچ کر چکے ہیسے، جیڑھا خالصتاً ہک ادبی چینل ہے۔ سرائیکی وسوں وچ وسݨ والے سرائیکی شاعر، ادیب، فنکار دے علاوہ باقی زباناں دے شاعراں، ادیباں اتے فنکاراں کوں وی ایں چینل وچ جاہ ݙتی ویسی۔ جیکر تساں سرائیکی وسوں دے ودھارے سانگے ساݙے ٻانہہ ٻیل بݨݨ چاہندو تاں اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اتے اساݙیاں ویڈیو سنگت نال سانجھیاں یعنی شیئر کرو۔ تساں سرائیکی وسیب دی نمائندگی کیویں کر سڳدو؟ ایں حوالے نال آوݨ والی ویڈیو وچ اساں سویل سرائیکی دے کجھ سلسلے تہاݙے نال سانجھے کریسوں، جنہاں تے عمل کر تے تساں سرائیکی وسیب دی بھرپور نمائندگی کر سڳسو۔ حالی موکل، انشاءاللہ وت ملسوں، شالا جیوو پئے۔